دوستو اڄ اسان وري ٽڪ ٽاڪ ٺاهڻ آيا آهيون ۽ اسلم ڀٽو بائيڪ تي آهي ۽ گانو آهي هڪ راستا آهي زندگي اهو توهان جو ٻڌل هوندو ۽ دوستو هن گاني جي جيڪا ڊائريڪشن آهي اهو احمد ميمڻ پاڻ ڏئي رهيو آهي ۽ احمد ميمڻ ان گاڏي جي اندر ئي آهي ۽ مون سان گڏ ويٺل آهي ۽ اسلم ڀٽو بار بار گاڏي کان اڳتي هليو ٿو وڃي ڪراس ڪري ٿو وڃي. ڀٽا تون تيز نه هل. پر ڀٽو وري به تيز هليو ويو. دوستو اڄ اسين وري قبائل تي آيا آهيون اسلم ڀٽو اعجاز ٻرڙو نويد ۽ مان پر جڳهه خالي ڪونهي ڪا ٽيبل خالي ڪونهي. اسلم ڀٽو آرڊر ٿو ڏي اعجاز ٻرڙو اڄ بل پي ڪندو اڄ بل مان جيڪو آهي اعجاز ٻرڙي کي ڏيندس ابا توکي ڏيان نه. مان ميزبان آهيان اڄ. هلو ٺيڪ آ ميزبان جيڪو آ اڄ اعجاز ٻرڙو آ هيڏو نويد ڪنڊ تي ويٺو آ. ماحول چل لڳو پيو آ اڄ ٿورو ڄڻ ٿڌ پي ٿئي. ها ٿڌ پئي ٿئي پر ٿڌ هميشه ٿيندي آ. هتي ويهندا آهيون ته ٿڌ لڳندي آ. هتي ويهڻ سان ٿڌ ٿيندي آ ۽ جوهر مان ايندا آهيون پنهنجي علائقي مان اتي گرمي هوندي آ. اهڙو ڪلائميٽ نه هوندو آ هتي ويهندا آهيون ته ٿڌ محسوس ٿيندي آ. ها اڄ ڀلا اڇو وڳو پاتو اٿئي. اوهان تو به اڇو وڳو پاتو آ. اصل ۾ موسم جو لطف اهڙو آ جو ماڻهو هلڪو ڪلر پائي. موسم جي حوالي سان تون هلڪو ڦلڪو ٿيو آهين. پوء هي ڀائو پينٽ پائي آيو آ ڀلا. هن جي پينٽ هلندي آ نه انهي ڪري. هي کدڙي وارو ڪريڪٽر ڪيو آهين. ها. تو مون کي چيو ته هن کي نه ڪرڻ کپي ها عادت پئجي ويندس. ها. اهو مان اگر مون کي ڪير لک روپيه به ڏي ها نه. نه ڪريان ها. مان اهو ڪريڪٽر نه ڪيان ها. تو ڪيو ۽ فري ۾ ڪيو بغير پئسن جي ڪيئي ڪيئن محسوس ڪيئي؟ بس هاڻي محسوس ڪيم ته دوستن جي جيئن دوستن چيو انهن جي عزت رکيم جيئن چين ته مان انهن جي قرباني تي ڏئي ڪري جان ڇڏايم باقي ڳالهه اها آهي ته اڄ دوست جيڪو ڳالهائن ٿا سو مان ان کي ڪليئر ڪندو هلان منهنجو اڄ جيڪو آهي سو رول آهي انهي جي ڪري هي پينٽ شرٽ پايو آهيان باقي اهڙي ڪا ڳالهه ڪانهي. معنيٰ اڄ به ايڪٽنگ ڪندين؟ اڄ به ايڪٽنگ ڪنداسين ڀائي. اڙي هي ٻلي تڏهن ئي توکي ويٺي ڏسي يڪي. اهو اهو اٿئي ايڪٽر اهو هي اٿئي هي ايڪٽر اٿئي. ها ڀا ميڪنگ هلي ٿي. سر بائيڪ تي هلي ٿي ميڪنگ توهان ٻڌايو ڪجهه چوڻ چاهيو ته ٻڌايو. سين آ اعجاز ۽ اسلم جو رڪارڊنگ هلي پئي ۽ هي هوٽل قبائل آ. قبائل آ بلڪل بلڪل صحيح. ۽ اسان ڊي او پي هنن جا. اوڪي ڊي او پي ڏس ڪيڏو آرام سان ويٺو ٿو رڪارڊنگ ڪري. مان سر ڊائريڪٽر آهيان. مان رڪارڊنگ ڪيڏو آرام سان ٿو ڪيان. بلڪل. ها ڀا اوڪي. اچو. اڄ وري روز جيان اسلم ڀٽو ئي سرو ڪري رهيو آ ماني ۽ ڀرسان نويد به ويٺل اٿس. اعجاز ٻرڙي بسم الله ڪري شروعات ڪئي آ. بسم الله. بسم الله. ته دوستو اسان کائڻ هاڻي شروع ڪئي آ ماني ۾ هي جيڪو آ ٻاڪرو آ نه ڀا ٺيڪ آ رائتو به آ سلاد به آ ٻاڪرو گوشت به آ نان به آهن هل ڀا شروع ڪيو شروع ڪيو شروع ڪيو اسلم ڀٽو هتي به نٿو ڇڏي اسڪرپٽ کنيو آيو آ هاڻي ايڪٽنگ وري شروع ماني کائڻ کان پوء وري ايڪٽنگ شروع هل ڀا شوز پائي جلدي. اتي ويٺو پوء نڪرون بل ڏيون بل ڏيون بل ڏيون پوء نڪرون بل ناهي ڏيڻو ٿانو ڌوئڻا آهن ابا تون ٿا ڪير ڌوئيندو نويد هو ته مئنيجر آ ها مان ڌوئيندو هليا ڏسيس. دوستو بيسيڪلي هي سين ائين آ ته مطلب اسلم ڀٽي کي چريو بڻائي ٿو وڃي اعجاز ٻرڙو ۽ ماني اعجاز ٻرڙو ٿو کائي بل اسلم ڀٽو ٿو ڀري. دوستو اڄ بل جيڪو ڏيندو اهو اعجاز ٻرڙو ڏيندو ۽ اعجاز ٻرڙو بل کي پڙهي ٿو. ابا پڙهڻ ۾ نٿو اچي ته اسان توکي ٻڌايون. ها يار ٻڌاء ٿورو. ابا بل ٿيو اٿئي 3797. گهڻا ڏيانس 4000 ڏيان. معنيٰ هل 4000 رپيا ڏيس. اسان جي خدمت ڪندا آهن يار. 4000 اوڪي. 4000 اوڪي. اوڪي هل مان بند ڪريس. دوستو اڄ اسان رات جو آيا آهيون ٻاهر ۽ منسا جي طوطي کي به کڻي آيا آهيون ۽ منسا به گڏ آئي آ. ابا هي ڏس هيري لائوڊ نه آهي. سائين ماشاءالله ماشاءالله وي آء پي آ سر. ها نه هي ائين هليو ويندو وري موٽي ايندو. اڇا هيري لا. ها هيري لا. هي نه هن جو آ. ماشاءالله. منسا چڪ هڻي ٿو هٿ هڻيس ڏسان. اري واه اري واه فرسٽ ٽائيم اڄ اسان رات جو نڪتا آهيون ۽ اڄ وٺڻ آيا آهيون اسان هيڏانهن اچ هي توهان کي ڏيکاريون ٿا سبزي ۽ اسان دال وٺڻ آيا آهيون هن ۾ سبزي آ سبزي فرائي ٿا ڪرايون ۽ هن ۾ چڻن جي دال آ دال کي ڇڏيون ٿا پاڻ چڪن ٿا وٺون صحيح آ پاڻ چڪن ٿا وٺون ابا هي گريوي واري ڏجا ها سر بي فڪر ٿيو ها نه باقاعده انشاءالله ته دوست ڏاڍو گهڻي ورتو اٿو ها. هي ورتو نه مليو آ. ها. اري اهو ننڍڙو ٻچو ايترو مليو. اڇا. ها. پاڻ پاليو وڏو ڪيو. پاليو آ صفا ننڍڙو هيو ٻوٽي هيو. نه ته بيهندا ئي ڪونهن. سنڌي ته آهن ڪونه پاڻ وارا. هي آهن انگريزي. انگريزي. پر هي بيٺو آ وڏي ڳالهه آ اهو بيٺو آ. دوست پڇي ٿو ته هي ڪهڙو طوطو آ نسل ڪهڙي آ مان چيو انگريزي نسل آ سنڌي ڪونهي پاڻ واري. هي انبن ۾ پيدا نه ٿيو آ ڀاء. اهو انبن وارا ساوا. هي ڍولڪين ۾ پيدا ٿيو آ ٺڪر آهي ڍولڪين ان ۾ پيدا ٿيو آ پر اسان سان هري ويو آهي معنيٰ ويندو نه آهي. هن هٿ کان هن هٿ تي ايندو. چڪ بڪ نه هڻندو آ چڪ بڪ نه هڻندو آ صاف سٿرو آ. هي منسا جو منسا هيڏانهن اچ اوڏي ڏس منسا ان جو نالو ڇا رکيو اٿئي؟ چوچو. اوڏي ڏس ڇا رکيو اٿئي؟ چوچو. چوچو نالو رکيو اٿئي. توکي چڪ نه هڻندو آ؟ هٿ لاهي ڏيکار. اڙي واهه واهه منسا کي چڪ نه پوندو آ منسا سان هري ويو آ. هي ننڍڙو هيو توهان کي وڊيو ۾ ڏٺو هوندو ننڍڙو هيو هاڻي وڏو ٿي ويو آ هاڻي ڏسو ايترو ٿي ويو آ. هاڻي فرسٽ ٽائيم اڄ اسان رات جو هن کي ڪڍيو آ پر معنيٰ ٽهي نٿو گاڏين کي ڏسي يا بائيڪن کي ڏسي ماڻهن کي ڏسي ٽهي نٿو بلڪه هي خوش ٿو ٿئي اڃا. دوستو هاڻي مان توهان کي ڏيکاريان ٿو ته منسا جي طوطي کي ڪير ٿو ڏسي هي ڏسو ڪير ٿو ڏسي هي ڏسو. هي جيڪي ڏسي ٿي ته ڪهڙي شيء آهي هنن جي هٿ ۾ ها نه منسا ڏسيس چيس نه ملندئي. نه ملندئي. وڃ چيس هتان. وڃ. ها ڇا ٿي چئي ٿي ته مان اهو کاوان؟ نه. اڙي هي ته کائڻ چاهي ٿي. ها منسا؟ ها. ڀاڄا ٻلي کي چيس بابا نه کائي سگهندين تون اسان جو آ. اڙي وڙهندئي ابا. ڀڄي ويو. طوطو به اسان وارو يڪي ڏسيس پيو چتائي ته هي ٻلي آ پر هن ويچاري کي خبر ناهي ته هيء مون کي چڪ هڻندي. ها نه ڀاء؟ ايمان به اسان سان گڏ آيو آ ۽ رات جا تقريبن 11:30 ٿا ٿين. مون وٽ گهڙي ڪونهي نه ته مان توهان کي ٽائيم به ڏيکاريان پر هي ايمان جي هٿ سان به سيٽ لڳو پيو آ. منسا سان به سيٽ آ ايمان سان به سيٽ هوندو آ. هي وري منهنجي ڪپڙي تي اچي ويهي ٿو. تنهنجي ڪپڙي تي ٿو ويهي منهنجي آڱر تي ٿو ويهي ها نه؟ منسا اڄ رات جو نڪتي آهي کيڏي ٿي. اڇا هي منسا گهر مون تمام گهٽ نڪرندي آ مطلب ڪنهن مهل ڪنهن مهل شوروم تي ايندي آ يا پوء هتي هوندي آ نه. دوستو ماني ۾ ٿورو ٽائيم لڳندو اڃا پچي ٿو تيستائين پاڻ صندل تي ويٺا آهيون ويٽ ٿا ڪيون منسا کي الائي ڇا ٿي ويو آ منسا رات جو ٻاهر نڪتي آ هن کي مزو اچي ويو آ نه پوء ڏسو ڪري ڇا ٿي ڪري ڇا ٿي طوطو به ڏسي حيران ٿي ويو آ هن کي ته ڪري ڇا ٿي. کائي ٿو. چڪ ٿو هڻي. ها پر مونکي لڳي نٿو. چڪ نٿو لڳئي؟ چوانس چڪ هڻئي؟ ها اتي به اتي به اتي به اتي به اتي به چڪ هڻندئي. به به. اپا نهين. اپا نهين. ها؟ اپا نهين. ها وا. اپا ڏيندو آ. اپا ڏيندو آ. اڙي ها منسا کي ڏسي ٿو ته منسا وڏي خوش آ. هيٺ لاهي ڏسونس هيٺ لاهي ڏسونس ڇا ٿو ڪري. هيٺ هيٺ لهي اٿو ها گهمي ٿو ها ڪجهه نه ڪريس گهمي ٿو. منسا جو طوطو الاهي خوش آ. ڇا کاڌئي؟ پائيپ کائي سو منهن ۾ وجهي. اڙي لڪڙي؟ ها. لڪڙي ٿو کائي؟ اڙي وائيپ ننڍو وائيپ کائي ڇڏي. ننڍڙو وائيپ کائي ڇڏي؟ ها. اڙي پوء تو کسيس؟ اڙي ڇا ڇا ٿو کائي؟ ڇا ٿو کائي ڏس. هيڏي وٺي چيس هتي ويهاريس ويهاريس چيس پري نه وڃ چيس ٻلي اٿئي ڏسيس نه ٻلي اٿئي. ٻلي اٿئي. ها ٻلي اٿئي چيس پرتي نه وڃ. حال صحيح ويٺو آ. ٺيڪ آ صحيح ويٺو آ. صحيح آ. اوڪي. ڪهڙو طوطو تو وٽ؟ ننڍڙو هن کان. ننڍڙو هن کان. هو ڳالهائيندو هيو؟ نه ٻچو. ٻچو هيو. تون به ته ٻچو آ نه تون به ته ٻچو آ نه. تون ڪيئن ٿو ڳالهائين؟ مان ته انسان آهيان. تون ته انسان آ. زبان ڏيکار اٿئي. ڏيکار. اڙي يار ها هي ته انسان آ. هي ڀلجي پياسي اسان تون ته يار واقعي پر طوطو طوطي کي به ته زبان ٿيندي آ نه. طوطي زبان نه ٿيندي آ. هل ڀلا اهو ٻڌاء طوطو ڳالهائيندو ڪيئن آ ڪيئن ڪندو آ؟ طوطي مونکي خبر. ابا ڀلا ڪانء ڪيئن ڳالهائيندو آ؟ هل ڀلا دوست مون کي اهو ٻڌاء ٻڪري ڇا ڪندي آ ڪيئن ڪندي آ؟ ڪيئن ڪندي آ؟ تيز ٻڌاء نه. ڀلا هن کي هٿ ڏي هن کي هٿ وجهي ڏيکار ڏسان ڊڄين ٿو تون. اچا آڱر ڏيس ڏسان، آڱر ڏيس. چونب چونب ۾ ڏيس، چونب ۾. هي چڪ هڻي ٿو. اهو به نه هڻندو، اهو معصوم هو. اهو معصوم هو. هي ڪير آهي؟ هي شيطان آهي. اهو معصوم هو. هي ڪير آهي؟ هي شيطان آهي. اهڙا هڪڙي انڪل کي به آهن ٻه ٽي. انڪل جو نالو ڇا آهي؟ انڪل بشڪل يونين وارا آهن. انڪل بشڪل کي يونين ۾ آ؟ ها يونين وڏو پنجرو آ ان ۾ ويٺو. او ارم ۾ ته نه؟ تنهنجو نالو ڇا آهي؟ سارنگ. سارنگ نالو ڪنهن رکيو اٿئي؟ هن واري. هن واري ابو. ابا هي ته چئي ٿو هن واري ابو. ڪنهن؟ مامي. مامي رکيو اٿئي. مامي جو نالو ڇا اٿئي؟ ماما جاني. ماما جاني. يار قسم آ خدا جو طوطي کان وڌيڪ تون ٿو ٻولين. سچ ٿو ٻڌايان. صحيح ٿو چوان نه؟ ڀلا هوٽل تي ڇو آيو آهين؟ ماني کائڻ آيو آهين؟ ڀڄ ماني آئي ٿي ڀڄ هوڏي ڏس هوڏي ڏس هوڏي ڏس ماني کا نه. منسا اينڊ ۾ ڇا چوندي آن؟ ته دوستو اسان جي وڊيو توهان کي پسند آئي ته لائيڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪندا ئي نه آهيو مان ايڏو ڀلو وڊيو ٺاهيندي آهيان ته ڪندا ئي نه آهيو. ۽ آخر ۾ ڪيون ٿا. الله حافظ.